ٽيپ کي الائي ڇا ٿيو اسان به اوائلي دور جا ماڻهو اسان کي شيون به اهي کپن نه هاڻي سچا شيون آهن الائي ڇا ٿيو سيل تي به نٿو هلي. السلام عليڪم. وعليڪم السلام ادا ٻيو خير خوش بهاريون. ٻيو مڙئي خير. ٻيو خير ابا. ٺيڪ ٺاڪ. بهاري ٻيو خير لڳو پيو نه ابا. ها تون ٻڌاء ٻيو سڀ خير. ٻيو خير خير لڳو پيو ڏي حوال ڪيئن اچڻ ٿيو ابا. حال وال ٻيو مڙئي خير بس آياسي ڏي حوال وٺ حوال. بس. ها. واه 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 اسان کان به پڇ نه پٽيا. تون ڏي حال احوال. حوال خير جا ڳوٺ جا هتي اسان ڪم ڪار سان ٻار ٻچي جو ڪم ڪار به لڳو پيو آ بخار لڳا پيا آهن ٻارن کي موسم چينج ٿيو آ ٻئي کي چوان ٻيو ٽيپ خراب هيو وياسي مستري ڏي مستري به بند هيا آچر جو ڏينهن هو اهي به ڪنهن به نه کوليو موٽي آيا آهيون توسان ملياسي ٻيو خير ابي کي چوان منهن ته ڏيکار آهين ڪير. مان آهيان يار ڏنو آ ٻيو وري ڪير آ ڪمال ڪيندو آ تون مان کي پهريون ئي شڪ پئجي ويو ته اهو بي ريش ماڻهو هوندو جيڪي حوال پورو نٿو اچي سنڌ جو ته اهو هوندو ئي ڏنو. ڪمال ڪيندو آ سڃاڻ کان ئي هليو ويو آ صفا اصلي صابو تون به يار. مان سڃاڻ ڪيو آ تون ڪاڏي وئي ايترا ڏينهن کان پوء اچي سلام ڪيو اٿئي. مان وري بابا ٿڌ کان منهن اهڙي گهمندو ٿو وتان يار توکي خبر آ ٿڌ وڌي وئي آ لالا. ٿڌ کان گهمين ٿو يا ووٽ غلط ڏئي ڪري منهن لڪائيندا ٿا وتو. ڪمال ڪيندو آن تون يار مان وري ڪاڏي لاڙڪاڻي ويندم يا ووٽ ڏيڻ يار ڪمال ڪيندو آن تون به. يار مان کي ته اهو شڪ پئي ٿو ته جميل سومرو به معظم عباسي کي ته ووٽ نه ڏئي آيو. اهو وري ڪيئن ڏيندو يار تون به چريو آن لايا ٿپان رکان ۽ اهي يار توکي اهو پاڻ اميدوار هيو وري ان کي ووٽ ڏيندو نه ان مون مان کي اندازو لڳايان ٿو مالڪ پاڻ به اتي هيا سائين بلاول صاحب اسان جو ابو به اتي هيو، سڄي مشينري اتي لڳو پيو هو، پوء به کسجي وڃي هڪڙو غريب ماڻهو اڪيلو، مان کي سمجهه ۾ ڳالهه نه ٿو اچي. سمجهه ۾ بابا پاڻ ڪنهن کي ئي نه ٿي اچي سمجهه ۾ ڳالهه يار ڪمال ڪندو آ تون به مان بابا هيڏي ويو مانء شاهپور چاڪر بابا هو. اهو جلسو ماڻهو هيا ڇا؟ وري ڪنهن جو جلسو؟ بابا اي راشد محمود سومري وارو جلسو هجي بابا آزادي مارچ جو هو. هزارين لکين ماڻهو هيا مان چيو بابا اي معنيٰ باقاعدي هي سيارو مس هلئي عمران خان. سائين هاڻي هڪڙي مان توکي ڳالهه ٻڌايان ته راشد محمود سومرو به سنڌ جو صدر لڳو پيو آهي ماشاء الله وڏي عزت آهي هن جو وڏي دوستي آهي هتي ماشاء الله ملان به تمام گهڻا آهن پر عام ماڻهو بيريش به ان سان گڏ آهن. بابا ايڏا ماڻهو آخر تائين معنيٰ گاڏيء تائين نه ڇڏيائونس نه بابا. الله خير ڪري مان چوان ٿو ته پنهنجو مولانا فضل الرحمان به الله ان کي حياتي ڏي تمام پراڻا سياستدان به آهن انهن جا پنهنجا وڏا هڪڙا ڪارڪن تمام گهڻا آهن ڀاء. ڪارڪن بابا هي حامد مير حامد مير ناهي جيڪو پاڻارو. ها چاچي اسان واري جو پٽ ڳالهه سڌي ڪندو ڪر حامد مير جيڪو اهو پنهنجو اهو اينڪر پرسن يار ها ان کي بابا لکي ڏئي آيو آ پروگرام ۾ ائين باقاعده ته مان 15 لک ماڻهو گڏ ڪندم ڊي چوڪ تي اسلام آباد ۾ ڪير لکي ڏئي آيو راشد محمود سومرو هو او بابا چي 4 لک ته رڳو سنڌ مان کڻي ايندم مان سائين ڪري به سگهن ٿا مان ته هڪڙي ڳالهه ٻڌايان ته هڪ ته هڪ ڏس انهن جا مدرسا ماشاءالله ايترا آهن جنهن ۾ شاگرد پڙهيا آهن اسان ننڍي هوندي کان وٺي ڪري اهو ڏٺا آهن ته مدرسي ۾ پڙهن ٿا ته هاڻي جوان ٿيا هوندا اهي. بابا مان سمجهان ٿو ڊسمبر ۾ معنيٰ آهي نومبر ڊسمبر معنيٰ سمجهه عمران خان ويو ئي. هو تون ته معنيٰ هٿ ڄاڻ ته توکي ته اهو آهي ته سائين چي مراد علي شاهه به ويو فلاڻو ويو ڳالهه ڪر ٺڪي ٺڪي اسان ريڊيو ٻڌون ٿا اسان کي سڄي خبر پئي ٿو پيو ته معنيٰ جيڪو اهو مولوي صاحب جو مولانا فضل الرحمان جو جلسو آهي نه اهو واقعي سائين حڪومت کي ٻوڙي. بابا هي وري سنڌ حڪومت جا ڪم ڏسي ٿو. وري ڇا ڪيو؟ بابا هاڻي چيو کسي ڪنداسين. الله خير ڪري ڪنهن ڇو عوام جي ڪڍ لڳا آهن. عوام جي ڪڍ نه يار سمجهه ٿو ڪر ڳالهه ته پوري ٻڌو ڪر يار. باقي ڪنهن کي ڪندا. ڪتا کسي ڪيندا يار تون به ڪمال ابا ڙي هاڻي اتي اچي ڪري اسان جي حڪومت لٿو آ ڪتا کسي ڪندا. بابا ويڪسين جو ناهي ڪتي چڪاري تي ڇا ڪيندا ٻيو يار حڪومت وارا سنڌ حڪومت چيو آ هاڻي بابا 50 ڪروڙ روپيا رکيا آهن بلدياتي جيڪي معنيٰ عملدار آهن انهن کي اسان ٽريننگ ڏني آ ته ڪتا کسي ڪيئن ڪيبا آهن. توبه ٿي منهنجا رب توبه الله تون خير ڪر اسان جي سنڌ حڪومت ڏي ديماغ کسڪي ويو آهن جو ڇا آهي هتي ماڻهو بيروزگار لڳا پيا آهن بک بدحالي لڳي پئي آهي ڪتا کسي ڪرڻ لاء 50 ڪروڙ. 50 ڪروڙ روپيا ۽ ڏسجانء تون به هتي مان به هتي صابو ادا اهو اسان ڀرتي ٿيندا ڪم ٺپ ڪون ڪيندا ۽ پوء وري معنيٰ چيندا ته يار اسان ڇا ڪيو بس اسان سڀ ڪجهه ڪيوسي. هڪ ڳالهه ٻڌ رڳو مٿو ٿو هڻي پيو اسان جو به ٻڌ ڳالهه. ٻڌاء يار. مان اهو عرض ٿو ڪيان سائين بابا وو سائين اميد علي او ڇا نالي اٿس سائين مراد علي وو شاهه سائين يار. مراد علي شاهه بابا سائين اهو ڪتا کسي ڪرڻ لاء 50 ڪروڙ ڏيو ٿا هتي اسان غريبن کي ڏيو اسان ائين ئي کسي ٿيندا ٿا وڃون پيا. ڪمال ڪيندو آن تون به يار الائي ڪهڙيون ڳالهيون ڪيندو آن مان وڃان ٿو يار ٻڌو آ اهو ماڻهو ڀرتي ٿا ڪن اهو ڪتا کسي ڪرڻ واري ۾ مان به اوڏي وڃان ٿو بس. ڪو حيا شرم ڪر ڪو غريب ڪتن کي ويل ۾ ويندو ٿو ڪيترا کسي ڪندو هنن جا گلر به آهن انهن جا ڇا به آهن ڪيترا ڪتا کسي ڪندو الا ڪو پڄي تان سان غريبن کي نٿا ڏيو باقي ڪتا کسي ڪرڻ لاء 50 ڪروڙ ابا.